ناظرین، اس وقت آپ لوگ دیکھ رہے ہو گوادر سٹی نیوز۔ جیسے آپ لوگوں کو معلوم ہے، گزشتہ روز نیشنل پارٹی گوادر کی جانب سے جو پہیہ جام ہڑتال کیا جا رہا تھا، اسی دوران ضلعی انتظامیہ کی جانب سے بدمزگیاں کی گئی تھی۔ تو اس حوالے سے کئی کارکنان زخمی بھی تھے۔ تو اس حوالے سے نیشنل پارٹی کی جو گوادر سیکرٹریٹ ہے، یہاں پر اس وقت پریس کانفرنس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ معزز صحافی حضرات، السلام علیکم۔ آج کی پریس کانفرنس کا مقصد گزشتہ روز ہونے والے نیشنل پارٹی اور بی ایس او پجار کے پہیہ جام اور شٹر ڈاؤن ہڑتال کے موقع پر ضلعی انتظامیہ کے افسران کی بلا وجہ چڑھائی اور ہمارے پارٹی کے بزرگ شخصیت واجہ اشرف حسین سمیت دیگر کارکنان پر تشدد کے تناظر میں بلائی گئی ہے۔ نیشنل پارٹی پرامن سیاسی جمہوری جدوجہد پر یقین رکھتی ہے۔ ہم عدم تشدد کے پیروکار ہیں۔ ہمارے احتجاج چائنیز ٹرالر کی جانب سے صوبائی سمندر کی خلاف ورزی، بین الصوبائی ٹرالرز کی غیر قانونی شکار، بنیادی سہولیات کی عدم فراہمی کے خلاف تھا، جو پرامن طور پر جاری تھا، جس کا مقصد سلیکٹڈ حکومت کے ضمیر کو جھنجھوڑنا تھا کہ چائنیز فشنگ ٹرالرز کے صوبائی سمندر کے حدود کی خلاف ورزی پر جو رپورٹ بنایا گیا ہے، وہ ماہی گیروں کے معاشی قتل عام کا واضح پیغام ہے۔ گوادر جو سی پیک کا مرکز ہے، یہاں کے باسی بجلی اور پانی بحران کا شکار ہیں۔ جیونی اور پشوکا نگور شریف کے لوگوں کو آنکاڑا کا مضر صحت پانی فراہم کیا جا رہا ہے۔ اپنے بنیادی حقوق کے لیے آواز اٹھانا کوئی غیر فطری، خلاف آئین عمل نہیں ہے، لیکن افسوس کے ساتھ کہنا پڑ رہا ہے کہ ضلعی انتظامیہ، جس کا کام شہریوں کی دسترسی کے لیے کردار ادا کرنا ہے اور مسائل کا افہام و تفہیم کے ساتھ حل تلاش کرنا ہے، اس کے ماتحت ضلعی افسران، اسسٹنٹ کمشنر گوادر، پسنی، لیویز فورس کو لے کر ہمارے کارکنان پر حملہ آور ہوئے اور دانستہ طور پر گوادر کے شہر کے حالات کو خراب کرنے کی کوشش کی اور اپنے اختیارات کا غلط استعمال کیا۔ معزز صحافی حضرات، ہمارے بلوچستان کے ساحل پر چائنیز فشنگ اور ہر قسم کی ٹرالنگ سمیت شہریوں کو بنیادی سہولت کی عدم فراہمی کے خلاف تحریک ختم نہیں ہوئی۔ ضلعی انتظامیہ کے افسران نے جو بدسلوکی کی، وہ قابل عمل نہیں۔ ہم مطالبہ کرتے ہیں کہ چائنیز فشنگ ٹرالرز کی شکار کی گئی مچھلیاں لیلام کیے جائیں اور گوادر میں بجلی اور پانی کے مسائل حل کیے جائیں۔ اسسٹنٹ کمشنر گوادر اور پسنی کا فوری طور پر تبادلہ کیا جائے۔ من جانب national party, B S O پجار گوادر۔ مستریں اہمتریں کہ ایشیں کہ اے احتجاج ءِ بنیالا مستریں کامیابی ایشیں کہ مروچی چائنیز کہ ہستیں ہمے ٹرالر ہستاں کہ صوبائی حکومت نیما، ادا ضلعی انتظامیہ نیما اے رپورٹ ءَ کہ ہستیں وفاق نیما چہ کہ رپورٹ جوڑ بیتا، اے ختم کنگ بیتا، ازسر نو کہ ہستیں ما، کہ مارا چی کنگ بیتا کہ شما شش مردم گوادر ءَ بدیتا کہ ہستیں ما ازسر نو ادے ماہیگیر بباں یا ما کہ ہستیں ادا ماہیگ بارہ زانت ایں توکا چی بہ بی کہ ہستیں اے کہ ٹرالرانی کہ ہستیں سردخانہ توکا ماہیگ ہستاں موجوداں۔ آیا اے ہمدے سی ایگاں۔ ایشی واسطہ واضح چی ہمے بیتا کہ ما ایشی ازسر نو آ رپورٹ ختم کنگ بیتا، ما ایشی ازسر نو کہ ہستیں ایشی رپورٹنگ ءَ کنیں، ہمے کیسا بنائینیں کہ ہمایا ماہیگیر ادے کہ رواں اے لانچان توکا ہمایاں چاراں، آ رپورٹ کہ جوڑ بیتا، موشاں مستریں، اہمتریں، مستریں کامیابی ہمیشیں کہ مروچی کہ ہستیں آ رپورٹ کہ ہستیں شوتا بیتا، غلط شوتا بیتا، ازسر نو دوبارہ کہ ہستیں اے لانچانی سرا روگ بی، تحقیقات کنگ بی، پدا اے رپورٹ روان دیگ بی۔ یک منٹ، جسٹ ببن، ماہیگیر جو ہستیں ایکسپرٹ ببنتے، آ ببن اور آ چیک بکننتے کہ واقعی آ اے ہستیں، اے آف شور جو ہستیں یا کہ شیلو واٹر ایگا یا ڈیپ واٹر ایگا۔ اے ہستیں، اے فیصلہ کنگ بیتا، آ کمیٹی چی ختم کنگ بیتا اور مرکزی گورنمنٹ علیحدہ یک باڈی گوں آئی توکا مختلف مردم بلوچستان اور چی آ ہستیں درست اور بیان تو وتی رپورٹا پدا آن the spot examination بیت و آئی ءَ چہ رند ہمودا ہستیں رپورٹ سائن کنگ بیت و سرکار ءَ دیگ بیت اور استیں بلوچستان گورنمنٹ ءِ نمائندگاں اور مقامی جو استیں ایکسپرٹ اور آ نمائندہ کہ کایاں چیک کننت آیاں ہمودا درستانی دیما سائن کنگ و دیگ بی، اے نہیں کہ ابری سائن بی و گپ بی رندا سائن بی، درستیں چیز ہما یکیں ٹیما بینت۔ اگر the political party دگہ ہستاں، ما آیاں گوں بھی مشاورت کنیں تاکہ یک شریں پیمانی ءَ کہ ہستیں ادا مئے مخلوق ءِ نمائندگی بھی بی و شریں حوالی ءَ کہ ہستیں مئے رپورٹ بھی دیما برو، تاکہ ادا ما کہ چائنیز ٹرالراں کہ ادا ٹرالنگ کتا، ادا ماہیگیراں، ادا مردماں کہ مئے مستریں ذرائع معاش ماہیگیری ایں، ایشی ءَ را تحفظ برسی۔ پارٹی ءِ احتجاج ءَ چہ مرکزی گورنمنٹ، چونکہ سینیٹ ءَ صرف ما کوکار کتا اور اے مسئلہ زرتا، ہائی لائٹ کتا اور شہر توکا، ڈسٹرکٹ توکا وتی استیں پولیٹیکل سرگرمی کتگاں۔ مارا گوشگ بیتگ کہ شما جو ایکسپرٹ مردم بدے۔ ما چونکہ ما چارتا کہ اگر ما نیشنل پارٹی وتیگا بدیں، آ گوشاں کہ اے مردم بائس آں۔ ما گوشتا نا، چونکہ مید اتحاد مینگل پارٹی ءِ اور آئی ءِ منتخب نمائندہ ءِ کہ مستقل 5، 10، 15 سال ایں اور آئی ذیلی تنظیم ءِ، ما ہمائی ءَ داتگ کہ مئے سرا مبی کہ نیشنل پارٹی اے استیں کریڈٹ ءَ زیری کہ منی جد و جہد ءَ۔ مرچی ہم مارا پدا گوشگ بیتا، اور گوشگ بیتا کہ ما شمارا گوشتگ کہ شما بیایتا وتی مردم ایکسپرٹ بدیتا۔ مئے ایکشن اشیں کہ بچا مئے مستریں پہلا مطالبہ اشیں کہ اسسٹنٹ کمشنر پسنی اور گوادر ایشانی پوری طور پر تبادلہ کنگ بہ بی۔ اور موجودہ اگاں تو سچویشن و حالات اگاں بچارے کہ گوادر ءِ اے ٹیما کہ ہستیں مردم دو مشتعل آں ایشانی حوالہ ءَ چہ، اور ما نیشنل پارٹی دا نہ لوٹیں کہ ہستیں دگہ انچیں حالاتے پیدا بہ بی۔ لہذا انتظامیہ، صوبائی حکومت اے نازکیں مسئلہ ءَ وتی حوالہ ءَ بچاری اور ایشانا پوری طور پر ایشانی تبادلہ ءَ بکن۔ اگر ایشانی تبادلہ ءَ نہ کن، مئے نیشنل پارٹی ءِ مرکزی کمیٹی اجلاس 21 تاریخ ءَ ہم بیگیں کوئٹہ ءَ، ما سنگت اودا بھی نندگا آیاں کہ ہستیں اے حوالہ ءَ، اور ما دیما چاریں اگر واقعی کہ ہستیں ادے صوبائی حکومت، ادے ہستیں مکران ءَ کمشنر نشتہ، آ واقعی ای سچویشن ای حالتاں کہ وہدے کہ یک انتظامیہ ءِ سربراہی ءِ کہ ہستیں رویہ اے وڑ بہ بی، ادا بچہ احتجاج کنگ حق سی جمہوری حق ایں۔ تو کہ یک مردمے آپ نہ دے، لین نہ دے، ہچ نہ دے، تو ضرور مردم کایاں، روڈانی سرا ہڑتال بی، جلوس بی، اے ہر پارٹی ءِ جمہوری حق ایں۔ شما وت اے ویڈیو توکا بچارے کہ ہستیں انتظامیہ ءِ سربراہ کئے شما مذاکرات اتکاں، ویڈیو توکا گاڑی ءَ ایر کے، رو جالا، ہچ نہ گپے نہ ہبرے، اے سی پسنی ہر مردم ءَ مشت جنگ، ٹوس جنگ، کہ ہستیں مئے سنگتانا کہ ہستیں کارکنانی سرا حملہ کنگ۔ اے یک ہستیں سرکاری ہما کہ ہستیں سی ایس ایس آفیسر ءَ را اے کہ ہستیں بایدیں آئی توکا کم و باز چی بہ بی کہ ہستیں ما یک مردمی کرا روگیں، جاگے روگیں، اگر ترا ایمرجنسی کارے یا اگر ترا انچیں واقعہ بیتا تو کم از کم ہمودا سربراہ نشتیں، بھئی شما ہستیں مارا روڈ ءَ راہ بدے، ما رہیں۔ اے یک ہستیں مئے ایمرجنسی کارے یا، بلے یک جاگے تو زانے لوڈ، پہیہ جام ایں، ہچ گاڑی روگا نے، ہچ ایشی ءَ چہ ما سمجھاں کہ ہستیں اے انچیں عملے کنگ بیتا، اے عملہ چہ آیاں لوٹتا گوادر ءَ کہ ہستیں آ روچی ما اگاں صبرے مکتیں، مئے سنگتاں اگاں صبر مکتیں، آ روچی چار پنچ مردم ءِ لاش ادا کپتگا۔ من گوشاں اے عملہ چہ کہ ہستیں بایدیں صوبائی حکومت او کمشنر مکران اے بابت ءَ بایدیں کہ ہستیں وتی چیانا چی بکنائینی۔ اے وڑیں نازکیں کہ ہستیں گوادر کہ ہستیں باز چیئیں علاقہ بایدیں اے وڑیں چیزانی سرا آیانی سرا اگاں اقدام بکن، اگاں آ زان کہ ہمے حالات و ہمے وڑ بلی چلی اور ایشی ءَ چہ حالات شر نہ بن، خراب بن۔ بچہ ادا ہرچ مردمے کہ اتکا ما اودا موجود بیتگا، بیمارے بیتا، فیمیلے بیتا، ما دو راہ داتگاں۔ چوشیں کہ ہستیں ادا موٹر سائیکل ہر ادا اسپتال نزدیکیں، بازا گوشتا مارا ہاسپٹل ءَ روگی۔ او باز واسطہ ما راہ پچ کتا، اے نہ ما پچ نہ کتا، یک راہے ما پچ کتا، اودا فیمیل موٹر سائیکل والا آیانی واسطہ تاکہ ما گوشتے مردمے زیادہ تکلیف مہ بی۔ آیان ما راہ سوج داتا، اے راہیں شما دو ادا چہ برو، اے ما شما واسطہ پچ کتا، ما اے نہ لوٹتا کہ ہستیں یک مردمے چی بی۔ تو یا جاگے یک ہستیں یا مردمے ترا گوشی بھئی آودا تی روڈ ایں۔ تو کہ ہستیں آودا ما تی واسطہ راہے پچ کتا، تو تی موٹر سائیکل زیر ہمودا چہ برو۔ ترا فیمیلے گوں، اے ہمے واسطہ راہ ما جوڑ کتا، یک مردمے کہ مردمے آ گوں اودا کہ ہستیں ہڑتال بھی ہمائی واسطہ بہ گوشے، ادا بازیں انچیں مردم ہا۔ ما آیانی نام ءَ گرگ نہ لوٹاں کہ استیں آ شریں مردماں، شریں استیں ادا تنظیمانی سربراہاں یا تنظیمی سربراہ بی کہ استیں ایجوکیٹڈ مردمے زان کہ پہیہ جام ہڑتالیں، روڈ بندیں، ایشی ءَ باوجود بھی وتی گاڑی ءَ کاری من رواں۔ آئی ءَ اور آئی ءِ جواز چی؟ آئی ءِ مستریں چیز ایش کہ آ نہ لوٹی کہ استیں ادا یک ہڑتالے بہ بی، چی بی، ما آ مردمانی نام ءَ بھی نہ گراں۔ شریں پولیٹیکل پارٹیانی سربراہ کہ استیں ادا کایاں اسٹیج سرا تقریر کناں، ہما مردم بھی اتکگاں مئے سنگتاں گوں، تو من بگو ایشانی چی جواز پش کپی؟ ہاں، تئی گپ صحیح ہے۔ ما سجیں مردمانی واسطہ بایدیں کہ استیں فیمیلانی اگہ چوشیں چیزے نہ بیتا، ہمے مردماں کہ استیں آ بچکا گوں آئی راہ بھی سوج داتا، ہمیشیا کہ استیں کم و باز آئی گوں چی کتا بیتا، ہمے مسئلہ سر دیگہ نہ بیتا۔ پدا ہمے جنین گوں موٹر سائیکل ہمے سنگتاں روان داتا، ہمے راہ چے۔ ادا بچہ باز مردم کہ استیں من ترا نہ گوش پولیٹیکل پارٹیانی کہ استیں شریں مردم، بلے ما نہ لوٹیں آئی نام ءَ بگریں، آ وا اخلاقی طور پر بایدیں مردم چو مکن۔ لائحہ عمل اش کہ ما سنگتاں میٹنگ کتا کہ اگاں اے کسیں اثر نو آ گوش ما رپورٹی، دوبارہ کمیٹی بنائینے، اے برو بلے اودا کسیں چھان بین بکن ماہیگاں۔ اگاں ایشی رپورٹ آئی خلاف آتک، ایشی باوجود بھی پدا کسیں شا ماہی لیلام نکتا، ما گورا فشریز دفتر دیما دھرنا دیں کہ اے آئی کار ہے فشریز ہے کہ اے کارا بکن، ایشانی سرا قانونی چی ایر بکن۔